أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. ولا يحزنك قولهم إن العزة لله جميعا إن العزة لله جميعا هو السميع العليم. तर्जुमा कंजुल ईमान। सुन लो, बेशक अल्लाह के वलियों पर ना कुछ खौफ है और ना कुछ गम। वो जो ईमान लाए और परहेजगारी करते हैं इन्हें खुशखबरी है दुनिया की ज़िंदगी में और आखिरत में। अल्लाह की बातें बदल नहीं सकती, यही बड़ी कामयाबी है। और तुम इनकी बातों का गम न करो, बेशक इज्जत सारी अल्लाह के लिए है, वही सुनता और जानता है। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम। الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله